بلوچستان ءِ ظلم و کدی ختم نہ بیت، چے کہ غلامیں اور غلامانی سرا ظلم تو ہما قدیمی تاریخ ءِ کہ بلوچ غلامانی سرا ظلم ہمیشہ بیت اور جب تک غلام اے نہ لوٹاں کہ ما آزاد بہ بئے، آیانی سرا ہمیشہ ظلم بی۔ بلوچستان ءِ حالیہ یک دو واقعہ نا دل باز اداس بیت کہ بالاچ بلوچ ءِ مات اور گوار چون پسکگا بیتگاں، گروگا بیتگاں۔ اور بلوچ مئے لیڈر، اسپیشلی لیاری ملیر ءِ لیڈر جو پیپلز پارٹی ءِ غلام آں، آیانا کوئی پرواہی نیست۔ خیر، من آیانی واسطہ یک کسانیں میسجے مرچی شمارا دیاں۔ بچا یک باز خوبصورتیں ہبرے شمئے گونا شیئر کناں، ایشی لازم ما لوٹاں کہ شما ہم ایشی شیئر بکنے، ما شمئے سک باز منتوار بیاں۔ بچا جب تو جنگ کنے نا اور آزادی لوٹے نا، گڑا اے چیز باز سک المی آں کہ تو مرگ بھی بئے، گار بیگ بھی بئے اور جنگ بھی بئے۔ اے مشکلیں گپے نہ ایں۔ مرچی ما بروں، باندا ما بھی نہ بیاں۔ مرچی منی چہ پیسرا مزنیں مزنیں دوستی کامریڈ بیتگاں، منی چہ پیسرا مزنیں مزنیں ادبی اور شاعر بیتگاں۔ من و خیر یک ادنا سا فقیریں مردمی ہوں، منا ہچ بھی نہ تے۔ لیکن شمئے گونا یک ہبرے شیئر کناں۔ یک شما نا سردی ءَ کدی بھی روئے نا باغا بچارے، سردی ءِ موسم ءَ نا باغا بچارے، باغ ءِ بزگ ءِ درو پتا کپاں، انچو اجڑی۔ آئی سرا، آئی ءِ جستے یک یک جستے نا تاک ختم بیتے، سردی ءِ وجہ ءَ چہ برف برف بیتے، لیکن تو بچا باغ ءِ جڑ چو مضبوط ہے۔ صحیح، آ جڑ آئی ءَ کدی بھی جستے نا، سردی بے چاہے گرمی بے ختم نہ بیتے۔ اور آ باغ وتی چکاں ہما وڑ ورگ بھی دے گئے، کرم بھی آئی باغ ءِ سرا ورگے آں، اور باغ ءِ سرا پرندہ گھونسلہ بھی بنین گئے آں، باغ ءِ سرا جستے پرندہ وتی چکاں بھی ورگ دے گئے، اور ہمے کسانے کسانے جو پتا کپگے آیانا بھی ورگے آں۔ لیکن باغ ءِ یک عقیدہ استے باغا، آ ایشی کہ باغا خبرے کہ بہار ءِ موسم کائیگی اور ما پدا جستے باغ و بہار بیاں، پدا منی پل جستے رداں، پدا ما خوبصورت لگاں۔ شرے نا، انی ہمچو مارا بجنے شما، ہمچو مارا بیگواہ بکنے، ما اے عقیدہ ایر کنے کہ ما آزاد بئے اور آزادی مئے حق ہے اور آئی مئے زیرے۔ صحیح ہے نا؟ سلامت بات بلوچ راج، سلامت بات قوم۔ اے ویڈیو شیئر بکنے، شمئے سک باز منت۔